Good day my friends, how are you today? أهلا وسهلا فيكم بحلقة جديدة. اليوم بدنا نبلش حلقتنا بأغنية. جاهزين؟ Are you ready? Let's read the song together. The title of the song is This is my body. عنوان الأغنية هو This is my body. هيدا جسمي. شو عندي أنا بجسمي؟ تعالوا نتذكر مع بعض. My hair. شعري. My hair. My eyes. My nose. My mouth. My lips. My neck. My shoulders. يعني كتافي. My arms. My hand. إيدي. هون عندي الورك بقول له my hip. عندي legs. وعندي feet. تعال نشوف أي أعضاء بجسمنا مذكورة. This is my body. This is my body. Let's listen and move our bodies. بدنا نحرك جسمنا مع بعض. Touch your head. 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 Grab your hair. مسكوا شعركم. Grab your hair. Move your legs and run around the chair. وبدنا نركض حول الكرسي. Move your legs and run around the chair. Touch your ears. Touch your ears. شو بدنا نعمل؟ Touch يعني لمسوا أذنيكم. Shake your shoulders. هزوا كتفاتكم. Shoulders, shoulders. Move your fingers and count in order. نحرك أصابعنا ونعد. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. هلا touch your lips. Lips, lips. Touch your eyes. Eyes, eyes. Move your hands and wave at the skies. شو بدنا نعمل؟ بدنا نلوح للسما. At the skies. Open your mouth and touch your teeth. Teeth, teeth. Bend your neck. Neck, neck. Oh, that's not so hard, I bet. بدنا نحني رقبتنا. وهذا شيء ما بعتقد صعب. Touch your stomach. عنا المعدة. Stomach, stomach. Wiggle your hips. Hips, hips. Shake your arms and touch your feet. وبدنا ندقر أقدامنا أو إجرينا. Excellent job. جاهزين لهيدي الأغنية؟ فيكن تسمعوها بس بشرط واحد. لما نسمعها كلنا مع بعض شو بدنا نعمل؟ بدنا نعمل الحركات كمان. جاهزين؟ Stand up. Are you ready? Let's listen to the song together. This is my body. This is my body. Let's listen and move our bodies. Touch your head, head, head. Grab your hair, hair, hair. Move your legs and run around the chair. Touch your ears, ears, ears. Shake your shoulders, shoulders, shoulders. Move your fingers and count in order. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Touch your lips, lips, lips. Touch your eyes, eyes, eyes. Move your hands and wave at the skies. Open your mouth and touch your teeth, teeth, teeth. Bend your neck, neck, neck. Oh, that's not so hard, I bet. Touch your stomach, stomach, stomach. Wiggle your hips, hips, hips. Shake your arms and touch your feet. Excellent job. هلا أصدقائي إذا بتتذكروا سألتكم أنا قبل إذا بتعرفوا أو بتتذكروا شو هي أكبر بناية أطول ناطحة سحاب بالعالم. شفنا هيدي الصورة على السكرين. مين تذكر؟ هي برج خليفة. Very good. أخذناها قبل وشفناها. وهلا في عنا
antonyms بدنا نتذكرهم سوا. تعالوا نشوف على البورد. antonyms أخذناهم بالحلقات السابقة وبدي إياكم هلا تتذكرون. أول شيء أخذنا reality. قلنا reality يعني الحقيقة. شو ضده؟ antonym يلي هو كلمة كلمتين بيعطوا معنى عكس بعضهم. reality حقيقة، fantasy خيال. reality fantasy. light شو ضده؟ dark. light dark، عتمة dark. light يعني لما يكون في نور، dark لما يكون في عتمة. down up. down up. wide narrow. wide واسع، narrow ضيق. low يعني واطي، high عالي. low high. إذن reality، قولوا معي fantasy. light dark. down up. wide narrow. low high. هلا عندي كبير big، صغير small. dry جاف. شو ضده؟ رطب. wet dry wet. fast سريع. fast سريع. slow بطيء. slow بطيء يعني مثل التيرتل. the turtle is slow. rich غني معه كتير مصاري. poor فقير. rich poor. بعد عندنا four sad حزين. شو ضده؟ happy سعيد. noise ضده silence. noise يعني الضجة. silence السكوت أو الهدوء. ugly بشع. pretty جميل. old قديم. young يافع أو صغير. صغير يعني عمره صغير. فإذا أنا هلا أصدقائي بدي أقول كلمة ودلكن عليها وأنتم بتكون دغري تفكروا وتقولوا لي شو الضد تبعها. رح بلش ب ugly. طلعوا منيح على البورد قولوا لي شو ضدها. ugly pretty excellent. كلمة تانية dry wet very good. dark light wide narrow excellent. silence noise slow fast very good. طلعوا بإيدي هلا. low high very good. wide narrow excellent. down up. في كلمة ما رأيت معنا بالنص. inside شو ضده؟ outside very good. إن شاء الله تكونوا حفظتونا منيح أصدقائي. وهلا أصدقائي بدنا نجرب بهيدي التيبل الانتونيمز، نقلب جمل ونستخدم الانتونيمز ونشوف كيف معنى الجملة كلها رح يتغير. خلينا نبلش. أول شي عندي طول طويل. في يقول I am tall. استخدم verb to be. I am tall. هيني هيدي الجملة. I أنا am verb to be tall. إذا أنا بدي محل طول حط الأنتونيم تبعه بتصير I am. short يعني أنا قصير، قصير القامة. كل الجملة اختلفت، غيرت كلمة واحدة حطيت الانتونيم صارت الجملة كلها تا.
بتعطي عكس المعنى تماما. هلا عندي many، many يعني عدة وحدات، أكثر من وحدة مش قليل. many، many chairs، many tables. few يعني قليل. few chairs، بعض الكراسي. في يقول there are many chairs here. يعني فيك كذا كرسي هون. إذا بدي حط الضد برجع عند many، بشيلها وبحط few، بعض الكراسي. there are few chairs. هي بعض الكراسي. شفتوا كيف كلمة واحدة بتغير معنى كل الجملة؟ هلا إذا بدي اختار تو أنتونيمز تانيين من البورد لحتى كمان كمل الجمل، في حط old و young. old، young. old يعني كبير في السن. old my father، بيي، بدي اقول انه هو كبير او كبير في السن. شو بستخدم؟ verb to be، my father. are او is، my father يعني he is old. واذا بدي احط العكس انه هو صغير في السن بحط my father is young. بنحط بعد اثنين انا وياكم، في حط big and small. big وعندي small. اذا بدي اقول انه الطابه كبيره the ball، كمان بستخدم verb to be is big. وإذا بدي أعكس معنى كل الجملة محل big بحط small. the ball is small يعني حجمها صغير للطابة. فإذن هون أصدقائي ما تنسوا الأنتونيمز، تذكرون دايما واعملوا عنهم جمل لحالكم. فيكم تبعتون الجمل على الفيسبوك. هلأ منتوقف لفاصل صغير وأنا برجع لكم حتى نقرأ قصة مع بعض. Wave, bend, wiggle, and shake. هلا أصدقائي في عنا قصة. We will read a story together. مثل ما أنا وعدتكم تتذكروا توبسي أنتم؟ شفنا أنه هني راحوا على الزو قبل، وهلأ بدنا نشوف شو عندهم شي جديد. اسم القصة أو عنوانها The Big Race يعني السباق الكبير. شو بتتوقعوا عن الستوري؟ What do we expect؟ إذا العنوان The Big Race يعني بقلب الستوري عن شو رح نقرأ؟ عن السباق. في عنا توبسي أنتم، بدنا نشوف إذا رح يسابقوا بعض. جاهزين؟ Topsy and Tim, the big race. Topsy and Tim were twins. شو يعني twins؟ منقول توأم. توأم يعني هن two babies بيخلقوا مع بعض وبيكونوا إخوة أو إخت وخي أو إختين أو خيين. twins. They both liked running. اثنيناتهم كانوا يحبوا الركض. طلعوا توبسي أنتم. They raced with each other all the time. طلعوا all، هون فيها A لفظت all لأنه في دبل L. all the time. They raced with each other all the time. كانوا يسابقوا بعض كل الوقت. But
They got very cross when they did not win. كانوا يغضبوا كتير لما ما كانوا يربحوا. Cross يعني يغضبوا when they did not win لما ما كانوا يربحوا. شفتوا هون شو صار؟ عم يتسابقوا وما ربحوا. They got very cross. طلعوا كيف معصبين وغضبانين. This is their mom. One day it was a sports day at school. بيوم من الأيام إجا نهار وكان هيدا النهار في سبورتس رياضة بالمدرسة. Mommy came to school with Topsy and Tim to see the twins race. إجت أمنا على المدرسة معهم لأنه كان في سباق وهن اتنينات وكانوا رح يتسابقوا. She came to see the twins race. إجت لحتى تشوف سباق التوأم. Tim, I can run faster than you. عم تقول له Topsy. said Topsy لتيم إنه أنا في أركض أسرع منك. I will win all of the sports day races. قالت له أنا رح أربح كل السباقات اليوم. شو رد عليها تيم؟ No, you will not. قال لا ما رح تربحي. said Tim. Yes, I will. قالت لهم بلا. said Topsy. وبلشوا يعلقوا وطلعوا. اتنيناتهم زعلانين وغضبانين عم يتشاجروا مين بده يربح الريس. The first sports day race was the running race. أول سباق كان بالركض. Topsy and Tim both ran as fast as they could. ركضوا بأسرع شيء فيهم أو أسرع شيء ممكن. But they did not win. بس ما ربحوا. شو قولكم؟ رح يعصبوا؟ رح يغضبوا؟ They were both very cross. They were both very cross. طلعوا. Topsy and Tim غضبوا كتير لأنه ما ربحوا. The next race was the obstacle race. من بعدها كان عندهم سباق وبهيدا السباق بحطوا عوائق على الطريق وبدهم هن يجربوا يقطعوهم هن وعم يتسابقوا. Hoops were one of the obstacles. هودي الهوبس مثل الطوق كانوا أحد العوائق. I will win the obstacle race, said Topsy. كمان Topsy وتيم بلشوا يعلقوا مع بعض. أنا رح أربح هيدا السباق. No, you will not. I will win, said Tim. Tim. قال تيم لا ما رح تربحي. أنا رح أربح. But Topsy and Tim got stuck in the hoop together. طلعوا شو صار فيهم. علقوا مع بعض بقلب الهوب. And they did not win the obstacle race. وما ربحوا السباق. They were both very cross. وكانوا اتنيناتهم كتير غضبانين. ليش قولكن ما عم يربحوا؟ صار مارق كذا سباق وما عم يربحوا. شو السبب؟ معقول لأنه هن عم بيضلوا علقانين؟ هلأ منشوف. The next race was the sack race. كان عندهم هودي الكيسين. طلعوا كيف هن بدهم يقعدوا فيه ويجربوا يتسابقوا. Topsy and Tim both got stuck in the sacks. They did not win the sack race and they were both very cross. كمان اطلعوا شو صار. وينهم؟ Topsy and Tim علقوا بقلبهم. طلعوا وما قدروا يربحوا. وكمان غضبوا كتير بدل ما ينبسطوا مع رفقاتهم وما يهتموا حتى لو هن ما ربحوا. مهم ينبسطوا ويحبوا بعض ويكون في محبة بينهم وبين رفقاتهم. بس هن لا كانوا بدهم يربحوا وكانوا عم يعلقوا مع بعض وكل الوقت كانوا غضبانين. They were very cross. وهلا اجا نوع سباق جديد. The next race was the dressing up race. طلعوا They each had to put umbrellas up. بهيدا السباق كانوا كلهم لازم يلبسوا ويحطوا شمسيات فوق راسهم ويتسابقوا. Topsy and Tim liked dressing up, but they could not put the umbrellas up. ما كانوا يعرفوا يفتحوا الأمبريلا ويحطوها فوقهم.
They did not win the race and they were both very cross. وكمان لأنه ما قدروا يفتحوا الأمبريلاز شو صار؟ ما قدروا يربحوا السباق وكانوا اثنيناتهم غضبانين ما عم يقدروا يربحوا ولا سباق. Next was the egg and spoon race. من بعدها كان في سباق وبهذا السباق كان في الملاعق وكان في البيض. This race was just for moms. وهذا السباق كان بس للأمهات. Topsy and Tim's mommy ran as fast as she could. صارت تركض أمهم قد ما فيها بسرعة with the egg and spoon. And she came first. وصلت هي أول وحدة وربحت. هيدي أمهم. The mom of Topsy and Tim. وآخر شي. أولكم رح يربحوا شي سباق مع بعض؟ وصلوا هلا لآخر سباق. Topsy and Tim had to run together for the next race. بهيدا السباق اطلعوا شو صار؟ ربطوا لهم اجريهم مع بعض وهالمرة ما لازم يعلقوا، لازم يساعدوا بعض لحتى يربحوا السباق. وهن ساعدوا بعض وهالمرة رح نشوف إذا رح يربحوا أو لا. We will win this race. Just you see, they said. قالوا له إنه رح نربح السباق وهلا بتشوفوا. وهيدي أول مرة توبسي أند تيم شو بيعملوا؟ بيتعاونوا. قبل كانوا يهلقوا ويتسابقوا وبدهم يربحوا على بعض، بس هالمرة بدهم يتعاونوا. توبسي أند تيم ران أز فاست أز ذي كود. ركضوا بأسرع شيء ممكن وبيقدروا عليه. This time they came first. هالمرة وصلوا أول ناس. And this time they were not cross. وهيدي المرة ما غضبوا من بعض. ربحوا. See twins, said mommy. قالت لهم مامي. You run faster at sports day when you run together. قالت لهم انه انتو ركضتوا اسرع لما ركضتوا سوا. وربحوا. Finally they won the race. شو صار؟ شو صار بالاخر؟ ليش قدروا يربحوا؟ لأنه وقفوا يهلقوا مع بعض وقرروا يساعدوا بعض. ونحن كمان إذا منتساعد مع رفقاتنا منربح ومننبسط أكتر مثل توبسي أند تيم. وهلا أصدقائي إجا الوقت لننهي حلقتنا. ما تنسوا تتابعونا على صفحتنا على الفيسبوك www.facebook.com/madrasati67kids. أنا هلا بودعكم وبكون بالحلقة المقبلة. باي. This is my body, this is my body. Let's listen and move our bodies. Touch your head, head, head. Grab your hair, hair, hair. Move your legs and run around the chair. Touch your ears, ears, ears. Shake your shoulders, shoulders, shoulders. Move your fingers and count in order. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Touch your lips, lips, lips. Touch your eyes, eyes, eyes. Move your hands and wave at the skies. Open your mouth and touch your teeth, teeth, teeth. Bend your neck, neck, neck. Oh, that's not so hard, I bet. Touch your stomach, stomach, stomach. Wiggle your hips, hips, hips. Shake your arms and touch your feet. Excellent job.